السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں خوش و خرم رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ چار پنج ݙیہاڑاں توں بعد۔ تہاکوں پتہ ہے دوستو، فصلاں کوں ہتھ لڳے ودن، ذرا مصروفیات ودھ ڳئی ہے، ٹائم گھٹ ملدا ہے۔ بہرحال اڄ میں آکھیا اڄ کوشش کر کے دوستاں دی خدمت وچ حاضر تھیواں۔ تاں دوستو، سب توں پہلے تاں ساݙے ہک ڈی جی خان دے نوجوان ہن، سیف اللہ خان لشاری صاحب، نہایت ہی مخلص انسان، سچے تے ہمدرد انسان ہن، جیڑھے ہر موقع دے اتے لوگاں دی خدمت کرݨ واسطے تیار رہندے۔ یقین کرو کہ اس ٹائم سیف اللہ خان لشاری کوں میں سلام پیش کرینداں کہ جیڑھے کہنے تاں جیڑھے معذور ہن، انہاں دی خدمت وچ ڳئے کھڑوتن، انہاں دی مالی امداد کریندے ہن۔ کہیں دا نلکا خراب ہے تاں نلکا بݨوا کے ݙیندے ہن، کہیں ویل چیئر دی ضرورت ہے تاں ویل چیئر the بندوبست کریندے ہن۔ کئی ایسے بیمار ہن تاں انہاں دی او ہیلپ کرݨ واسطے تیار رہندے ہن، مالی امداد کریندے ہن۔ کوئی بیمار ہن تاں انہاں دی مالی امداد کریندے ہن۔ بیوہ عورتاں ہن، انہاں دی خاص طور تے اس عید دے اتے وی کتنے یتیم ٻچے ہن جنہاں دی انہاں مالی امداد کیتی ہے۔ یعنی کہ ہک ہمدرد قسم دے انسان ہن، جیڑھے سوشل میڈیا تے ایکٹیو رہندے ہن تے لوگاں دی خدمت واسطے 24 گھنٹے تیار رہندے ہن۔ دوستو، کل انہاں دے نال ہک بڑا افسوسناک واقعہ پیش آئے کہ او کمپنی باغ دے وچ ڳئے ودے ہن، موٹر سائیکل اتھاں کھڑایا نے، 11 ماڈل موٹر سائیکل ہئی، تے کہیں ظالم انسان انہاں دا موٹر سائیکل چوری چا گھدا ہے۔ یار، انہاں لوگاں کوں شرم آوݨی چاہیدی ہے کہ ہک اتنا مخلص انسان جیڑھا 24 گھنٹے لوگاں دے کم آندا یار، ایہا اوندے کول سواری ہئی جیندے اتے او سفر کر کے لوگاں دی امداد کرݨ واسطے، لوگاں دی مدد کرݨ واسطے ٹائم دے اتے پہنچدا ہئی۔ یار، تساں اڄ ایجھے شریف آدمی کوں اوندی سواری کولی محروم کر ݙتا ہے۔ اے کوئی مناسب طرز عمل نہیں۔ ساݙی گزارش ہے، جئیں وی اے موٹر سائیکل انہاں دا چائے، او واپس کر ݙیو یار۔ اے مناسب نہیں کہ ایسے مخلص انسان کوں یار نقصان ݙیوݨا مناسب نہیں لڳدا۔ ہو سڳدے کہ کل کوں جیڑھے اڄ موٹر سائیکل چا ڳئن، کل انہاں کوں ضرورت ہووے تے کل ایہو سیف اللہ لشاری انہاں دی مدد کرݨ واسطے ڳیا کھڑوتا ہووے۔ وت کتنے بندے ہن یا جیڑھے اس کوں دعائیں ݙیندن، صدقہ جاریہ، نلکے لواوݨا، لوگاں دی مدد کرݨا، اے ہک مخلص انسان دا کم ہوندا ہے۔ اوندے نال ٻہوں وݙی زیادتی تھئی ہے۔ جئیں وی اے زیادتی کیتی ہے، اساں اوندی شدید مذمت کریندے ہیں۔ تے اگر میݙی ویڈیو انہاں تک پہنچے جیڑھے اے موٹر سائیکل چا ڳئے، تے مہربانی کر کے یار اس کوں موٹر سائیکل واپس کر ݙیو۔ یقین کرو، اے ٻہوں مخلص انسان ہن، ٻہوں مخلص انسان ہن۔ لوگاں دی ہمدردی دا جذبہ رکھݨ والے لوگ ہن۔ اور اڄ کل دے دور دے وچ ایجھے لوگ ٻہوں گھٹ ملدن۔ اے وی جہاد کریندے پن لوگاں دی مدد کرݨ واسطے، یاراں دوستاں کول مدد کٹھی کریندن، مدد کٹھی کر کے لوگاں دی مدد کریندن یار۔ تے تساں ایجھے بندے نال زیادتی کرو، اے ٹھاندی نہیں۔ جی دوستو، ہݨ آندے ہیں اڄ آلی ویڈیو تے۔ تساں ݙٹھا ہوسی چار پنج ݙیہاڑے پہلے سوشل میڈیا دے اتے کہ ہک نہایت ہی افسوسناک واقعہ پیش آئے۔ ہک نوجوان جیندا ناں محمد طارق ہئی، سانگی فیملی نال اوہدا تعلق ہئی، ولد عبدالعزیز۔ اے ٹبی قصراݨی اپݨے رشتہ داراں کوں ملݨ واسطے آئن، ملن، وت واپس روانہ تھین۔ جنہاں دوستاں کوں پتہ ہے محل وقوع دا، ٹبی قصراݨی دے نال ہی ابھے پاسوں دو موڑ توں سدھا روڈ ویندا پئے وہوئے والے پاسے۔ رستے دے اتے ہیڈ سوبے دے ݙٹھو ہوسی تساں دوستاں، اتھاں ہک پل ہے اکرم خان میاݨا پل۔ جیڑھلے اتھاں اے پہنچن تاں انہاں ݙٹھا کہ ہک 8، 10 سال دا معصوم ٻچہ جیڑھا نہر دے کنارے نال کھیݙدا ودا ہئی، او ڈھٹھا ہے تے پاݨی دے وچ اوندی چیخ و پکار ہئی۔ جس ٹائم اس محمد طارق اس کوں ݙٹھا ہے، ایندے کول برداشت نہیں تھیا کہ یار ہک معصوم ٻچہ ہے تے پاݨی چ ڈھہہ ڳیا۔ انہاں اپݨی جان دی پرواہ نہیں کیتی۔ انہاں ہی فوراً اس پل توں چھلانگ لائی ہے تے پاݨی دے وچ بڑی مشکل نال، بڑی محنت نال انہاں اس ٻچے دی جان بچائی ہے۔ جیڑھے اس ٻچے کوں نہر توں ٻاہر کنارے تے گھن کے آئن، لیکن او بندہ اتنا تھک چکا ہئی کہ اوندے وچ مزید جدوجہد کرݨ دی، اپݨے آپ کوں بچاوݨ دی سکت ہی کونی ہئی۔ پاݨی دیاں تیز لہراں دی نذر تھی ڳیا او بندہ۔ مقامی لوگ وی اتھاں پہنچ ڳئے، ٻچے وی واویلا کیتے کہ بندہ چا ٻݙ ڳئے۔ وت 1122 دے اتے کال کیتی نے، او وی پہنچ ڳئے۔ بڑی مشکل نال اس کوں، اوندی ڈیڈ باڈی کوں کڈھن نے۔ اے رہوݨ والے ہن وہوئے شہر دے نال ہی اے ہک چھوٹا جیہا دیہاتی علاقہ لتڑا، اے لتڑے دے رہوݨ والا ہئی۔ ݙیکھو یار، کتنا سوہݨا جوان ہئی، لیکن اس ہک ٻچے دے پچھوں اپݨی جان قربان کر ݙتی ہے۔ میں ایکوں شہید آکھساں، اے شہید ہے۔ یقین کرو، اڄ اس دے والدین کوں وی اس دی موت دے اتے فخر ہے۔ ونڄݨا ہر کہیں اس دنیا توں، میں ہی ونڄݨا ہے، تساں ہی ونڄݨا ہے، ہر کہیں ونڄݨا ہے، لیکن اس دی موت دے اتے ہک والدین نئیں، علاقے دے لوگ ہی فخر کریندن کہ ساݙا ٻچہ ہک ہیرو ہے، جئیں اپݨی جان دی پرواہ نہیں کیتی، ہک معصوم ٻچے دی جان بچا ݙتی ہے، لیکن اپݨی جان قربان کر ݙتی ہے۔ ایجھیں ہیرو گھٹ ہوندن، ایجھیں ہیرے وی ماواں ٻہوں گھٹ ڄیندیاں، جیڑھا ٻنہاں واسطے اپݨی جان قربان کر ݙیوے۔ اے وی سارے ہیرو ہن۔ اللہ پاک اس کوں جنت الفردوس وچ اعلیٰ ترین مقام عطا فرماوے۔ اللہ پاک اس دے لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ اساں تاں صرف ہݨ دعا ہی کر سڳدے ہیں اوں شہید ٻچے واسطے۔ اے اڄ دی ویڈیو ہے دوستو، جیڑھی میں تہاݙے نال شیئر کیتی ہے۔ کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت ہاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔